بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ شرپمند گوشداروکاں، اے دیوانا پہ شما سمبہینیت و ہڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توارا سر کنائینگے ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا جاوید صالح بلوچ ءَ گوما نگرانی انجینئر نصرت اللہ بلوچ ءَ، سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی ربیع الثانی ءِ اسلامی ماہ ءِ 18 تاریخ، 1445 ہجری و نومبر ءِ ماہ ءِ 3 تاریخ، 2023 ءِ سال و ما وتی گلیں گوشداروکاں گوشیں کہ مروچی روچ جمعۃ المبارک ءِ روچ انت۔ مراگش برمش ءِ توکا ما جہد کنیں کہ شمارا معلومداری بدیں، ما جہد کنیں کہ گوں شما گپ و باوست ببی، ما جہد کنیں کہ شمارا چیزے نہ چیزے برسی چہ اے دیوان ءِ توسط ءَ چہ، و چہ ہمے دیوان ءِ توسط ءَ چہ منا ہم چیزے چہ شما چہ برسیتیں۔ و شمئے گوشدارگ ءِ، شمئے دوست دارگ ءِ، شمئے بہرہ مندی ءِ من گوں دل ءِ جہلانک ءَ منتواراں۔ و گوستگیں روچا منی کمکے طبیعت ءِ ناسازی ءِ سبب ءَ من دیوان ءَ ساڑی بوت نہ بوتاں، کوہنیں پروگرامے چلائینت و مئے بازیں گلیں گوشداروک پدا منی پل ءِ پشت ءَ اتکنت کہ تو مرچی دیوان ءَ نئے، کوہنیں دیوانے، چوشکہ مئے دوست و دوزواہیں گوشداروکے کہ مارا کال کنت، ما بگوشاں حیدر علی ہم مارا کال کنت و ما بگوشاں کہ مارا چیا چی؟ تئی کہنے پشتا چی؟ زی، کہنے پشتا چی مئے دوست دوزواہیں گوشداروکے ءَ نامے وتی نہ گوشت، بلے آئی ءَ ہم گوں ما رابطہ کتگ ات۔ آ ہم گوشگا ات کہ ما گوش دارگا ایں، شمئے آواز ہم سک صاف ایں۔ بزاں شمئے توار ریڈیو ءِ مئے حد و حویلاں صاف پیداگ ایں۔ بہرحال، لک منتوار واجہ ءِ۔ ما جہد کناں کہ آ واجہ ہم بیت ایں بہر بزوری دیوان ءَ۔ بہر بزوری مارا وشنود بکاں۔ نوں ما کائیں پہ دیوان ءِ بہر زورگ ءِ ہاترا وتی نمبرانی نیمگ ءَ کہ مئے نمبر انت 0852 4117779 ءِ سرا۔ 0852 ای کوڈ انت و 41177، باز ارزانیں نمبرے، 411779۔ دو رندا یک، دو رندا ہفت، پدا نہی۔ 0852 ای کوڈ ایں۔ 0852 کوڈ ایں، 411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ گڑا وتی نرم و نازرکیں لنککاں مپلت، وتی دستاں مدارت، پہ دیوان ءَ وتی بہرہ مندی المی ہژدری بکنے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑداراں یکوئی، تپاکی، ہوری، ہور و توری، اے کجام نپ و پائدگ ءَ بنی آدم ءَ را بکشائیت و دنت؟ اگاں ما بچاراں کہ قوم یک جاگہ بہ بیتیں، گڑا قوم دیمروی کنتیں۔ چہ شرا چہ شرتریں تما یا واہگ انسانی زند ءِ بنی واہش انت، واہشت انت۔ و چہ روچ ءِ ازل ءَ بزاں پیداک بوہگا انسان ہمے جہد و کوشستا انت کہ آ نبوکیں ہبراناں بووک جوڑ بکنت۔ وہدے کہ انسان ہست انت، اے جہد ہمے وڑا برجاہ مانیت و اے جہد وابے نہ انت، بلکیں آگہیں زندے آگہی انت۔ ہزاراں سال پیش یک داستان گوشیں شاعرے ءَ وابے دیست کہ آئی ءَ دار ءِ اسپے جوڑ کت و وتی جوڑ کتگیں ہمے دار ءِ اسپ ءَ سوار انت و دیم پہ آزمان گردی ءَ مشکول انت۔ بلے نوں آ دیستگیں واب یک راستے جوڑ انت۔ بالی جہازانی ہما گونگ ءَ کہ ما گنداں بالی جہاز آزمان ءَ بال انت۔ انچیں آزمان گردیں جہاز جوڑ انت کہ آ انسان ءَ وتارا، ما بلکنا چہ آزمان ءَ ہم وتارا برتگ و سر کتگ۔ اے ہما دیستگیں واب انت۔ و شپارا روچ کنگ ءِ بتلارا نوں بجلی ءَ راست و حقیقتے جوڑ کتگ۔ تا زند ہر آسراتی و آسودگی کہ مارا مروچی زند ءَ کہ رسگا انت، گڑا یک زمانگے اے واب و حیال بوتگ انت۔ اے ہشکیں پگر و سسا و سوچ بوتگ انت، بلے باز دگہ انچیں واب ہم ہستاں کہ آ آگاہیں چمانی واب نہ انت، بلکیں اے وابانی تہا ٹک و بولک، ٹولی یا جغرافیائی حدبندیانی تہا بہریں انسانیت ءِ دنیا ءَ انسانی ہما براتی یا برازداری و براہندگی و سیادی و سیالداریانی واب ہم ہستاں۔ 20می ہما کرنا یا 20می کرنا تعلقداریانی تہا اے پروشتاں وتی حدا سر بوتا، گڑا نسل، رنگ و دروشم، زبان و وطنیت کہ ایشی ءَ را فرنگیاں بزاں انگریزاں تالان کتگ انت۔ پہ انسان ءِ عاقبت ءَ یک مزنیں ترس و بیہارے جوڑ بوتا۔ اے ہما کینگ و حسد ءِ بن انت کہ ہزاراں انسانانی جان ایشانی ہرجان بوتگ انت۔ و ہمے ہاترا مروچی زمانگ ءَ سرپدی مردم، پوہ بوؤکیں کواسیں مردم انسان ءِ یکوئی ءِ نعرہ ءَ آ جست کت کہ شما مرچی باز وقت ءَ پیش اے ہبرا جہد کنگ بوتگ کہ یک عالمی زبانے جوڑ انت، یک عالمی زبانے جوڑ کنگ بہ بیت کہ آ درستیں مہلوکی زبان ءَ سرپد بہ باں۔ اے درستیں واب گلزمین ءِ ہما ٹکر ءَ گندگ بوتگ انت و بوہگ ءَ انت ہم کہ چہ کرنانی کرن یک ردیں ہیال و لیکہی ءِ تالان کنگ ءَ دزگٹ بوتگ۔ و چہ وتی مادی، چہ وتی جندی ہما توانگری ءِ سبب ءَ آ رو درتکے سجہیں قوم ءَ را وتی ہما چیردستی ءَ آورتا و ایشاناں اے سما نہ انت کہ چہ مروچی ءَ 1400 سال یا چہ مروچی ءَ 1600 سال پیشتر سیادی و براہندگی انسانیت ءِ یکوئی ءِ ہیال و ترانگ ہدائے رسول نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ دنیا ءَ را آورت و واجہ ءَ چہ درستاں چہ ساری آسانیں یک گیش و گیواری ءَ درگیت کہ آ گیش و گیواری ءِ وجہ یا سبب یا بنہشت کلمہ ات۔ کہ نسل، دروشم یا پرک و تفاوت، وت ماں وتی گار و گمساری کہ بوتگیں مردم اتاں، آہاں یک جاگہ چنگ و نزارگ، گڑا واجہ انساناناں یک ہنچیں سیادی یے بندیکیا بست انت کہ درست یکے دومی ءِ برات گوشگ بوتاں۔ و انسان یکے دومی ءِ درد و رنج و مشکل و مصیبتاں یکے دومی ءِ ہمدرد بوتاں۔ انسان ءِ گہبودی ءِ اے نظام ءَ جار جت کہ درستیں انسان چہ یک ہاکے ءَ جوڑ بوتگاں، یک مشتے ہاکے ءَ جوڑ بوتگاں۔ اسپیت ءَ را سیاہ ءِ سرا، عجمی ءَ را عربی ءِ سرا، امیر ءَ را غریب ءِ سرا ہچ وڑیں پرک و تپاوتے نیست انت۔ درست بروبریں انسان انت۔ مزنیں حق تہنا نیکوکار، ایماندار و شرکاراناں رسیتیں۔ اے انسانی زند ہما رہبند انت، زندے ہما رہبند انت کہ پہ یک خاصیں جاگہے، یک قومے یا مذہبے ہاترا نہ انت، بلکیں تیوگیں، سرجمیں، پورہیں دنیا ءِ انسانانی واسطہ انت یا ہاترا انت۔ یک کانودے جوڑ بوتا کہ آ کانود اسلام ءِ یک عالمگیریں یک مذہبے کہ آ جوڑ کنگ بوتا، گڑا شبین و سکین ہمودا چہ مارا رست کت کنت کہ براتی چی ہے و براتی و بروبری یا مہر و محبت، یکوئی و ہواری یا ہور و تور بوگ ءِ سرا آ ہیر انت۔ گڑا آئی ءِ کانود پہ درستیں، پہ تمامیں انساناں خیر و برکت انت۔ و یک خیر و برکت ءِ یک مستاگے ما سرپد بہ بیں، یک ٹیکی ما سرپد بہ بیں۔ ما وت چہ اے سرجمیں دینا بے ترانگاں و ما دنیاوی یا میان استمانی یا عالمی براسداری ءِ پرزا ما آئی ءَ را شمشتا و ما سر ما پروش و بے سوبی ءَ رسینتا۔ ایشی ءِ آسر ظاہر انت کہ غلامی انت، بلے انگت اسلام ءِ جھنڈا یا اسلام ءِ بیرک و زور دینداریں مردم اسلام ءَ آہانا آئی ءِ مستاگی رستا یا آئی ءَ را آئی ءِ ٹیکی رستا و آ آئی ءَ را ٹیکی دیان انت و ہمے راہ و رہبنداناں پیلہ و سرجم کنان انت۔ نوں ما وتی توکا کہ یکوئی و تپاکی کہ بیاریں، گڑا یقیناً گڑا ما اسلام ءِ راہ و رہبنداناں زندگ دارگ ءَ ایں، اللہ ءَ را راضی کنگ ءَ ایں۔ و اللہ ءِ راضی کنگ ءِ چد و شرتریں چیز نیست ایں کہ دنیا ءِ توکا مارا آئی ء نپ برسیت و آخرت ء مارا نپ برسیت۔ مرچیگیں مئے بنگپ انت یکوئی، تپاکی، گوں یکے دومی ء یک جاگہ بوگ، گوں یکے دومی ء ہمزور بوگ، گوں یکے دومی ء نزیک بوگ، گوں یکے دومی ء مدد و کمک کنگ، گوں یکے دومی ء را شپانا روچ کنگ، روچانا شپ کنگ و آئی ء گوما ہمراہداری بہ بیتیں۔ اگاں اے ڈول کہ بیتیں، گڑا یقیناً سوبینی یا کامیابی مئے قدماں چکیت۔ ریڈیو پاکستان تربت ء توار مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش ء شاہیتبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر جاگہ کہ نندوک ئے، ہر دیار کہ نندوک ئے، و اے ساعت و دماناں شما سوارگ کتا، بزاں روچ ء نہاری وارتا، او شپ ء انتظاریں، بیگہ ء تر و گرد ء انتظاریں، بلے بلکنا اے ساعتا شما ریڈیو ء گوں ہمگرنچ ئے و ریڈیو ء ہم گوشدارگ ء، وشنود بوگ ء، سوت و پربند ء ہم گوشدارگ ء، بلے شمئے بہرہ مندی پدا من گوشاں المی انت، اژدری انت۔ و شمئے ٹیلیفون کہ کاہاں 0852411779 ء سرا ہوار کنگ باں۔ و اگاں کسے موبائل ء سرا مئے گوما ہمراہداری کنگ لوٹیت، گڑا مئے موبائلی نمبر ایشاں۔ مئے موبائل ء نمبر اے ڈولا انت، 0317، 03172446760، 03172446760۔ اے مئے نمبر انت۔ او یک رندے پدا من ریپیٹ اش کناں، بلکنا یک نمبرے شمئے دستا چہ پش کپتا یا شمئے گوشاں نہ اشکتا یا شمئے حیال دگہ نیمگے بوتا، او یقیناً اے ساعت و دمانا شما وتی موبائل کشتگ و دستا کتگا او شما وتی موبائل ء ڈائلنگ کوڈ ء آپشن ء سرا دستاں ایر کنگی ات، گڑا بجن ات 0 ء 3 ء 1 ء 7 ء پدا 2 4 4 6 0 6 7 ء سرا۔ 6760 ء سرا۔ 6760 ء سرا۔ جی ہاں۔ 03172446760 ء سرا شما وتی لنکک ء ایر بکن، مئے گوما ہمراہداری کت کنے۔ مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ۔ مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ وت نوشتہ کن وتی کتابے ء تہا کہ باز مردم معاملاتانا چہ عبادتا چہ جدا لیکنت و ہمے گمان کننت کہ مذہب ء تعلقداری گوں عبادتا انت، معاملاتا نہ انت۔ پہ درور، پہ مثال، بزاں باز مردم نماز وانیت، روچگ دارنت و سنت و نپلاناں پیلہ و پورا و سرجم کننت، بلے ہمیشی ہمراہیا، ایشانی ہمراہیا گڑا دروگ ہم بندنت، قول و وعدہاں پروشنت ہم، مہلوک ء حقاں نہ دینت ہم، مہلوک ء واماں نہ دینت ہم و پدی نہ بنت و پدا بیپاری ء توکا یا سوداگری ء تہا مردمانا رد دیگ ء جہد ء کننت۔ بزاں ہرابیں چیز دینت و دگہ ڈولیں، دگہ ڈولا پیش داراں۔ مذہب ء تہا اے ردیں کار زانگ بنتیں۔ مذہب ء سیادی و تعلقداری یا سیادی گوں مہلوک ء زند ء یک ہاسیں چیہی انت۔ یک ٹیلیفونے گوں ما جوڑتا، ہوارے کنیں، چارن کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ جی، شمئے ٹیلیفون جوڑتگ ات، بلے چما چی بگستا بوت، جہد بکنے پدا گوں ما ہمراہداری کت کنے۔ ما چو گپا اتاں کہ مذہب ء تہا اے ردیں کار زانگ بنت۔ مذہب ء سیادی، مذہب ء سیالداری گوں مہلوک ء زند ء یک خاصیں پہناتے ء نہ انت، بلکیں مذہب ء تعلقداری، مذہب ء سیادی انسانی زند ء ہر کش و پہناتا انت۔ قرآن مجید ء تہا انت کہ دین ء تہا سرجمی ء داخل بہ بئے۔ و ایشی ء مقصد اش انت کہ وتی سجہیں، وتی سرجمیں زندا دین ء تہا بیارت و بزاں شمئے ہیال و شمئے لیکہ، عبادت و عبادات یا عبادت و اخلاق درستیں ہبر اسلام ء رہبندانی وڑا بہ بنت۔ اے وڑ نہ کہ ہیال و لیکہ مسلمانی بہ بنت، بلے عمل ایشی ء ہلاپ ء بہ بنت، عمل ایشی ء بالکل چہ ایشی ء چہ ڈن بہ بنت۔ یا عمل مسلمانی بہ بنت و ہیال و لیکہ چہ اسلام ء در بہ بنت۔ وہدے کہ کلیں یا درستیں ہبر و معاملات اسلام ء گوشتگیں رہبندانی سرا کہ بہ بنت، گڑا اے اسلامی زند گوشگ بیت۔ مرچی ما گپ جنگا ایں یکوئی و تپاکی ءِ بابت ءَ۔ او مرچی ما نگندگا ایں گلزار شاد ءَ، مرچی ما نگندگا ایں عبدالباقی جاپان ءَ، مرچی ما نگندگا ایں سنگینیں گوہار نازش ءَ، مرچی ما نگندگا ایں جنید نور شاہی تمپی ءَ، مرچاں ما نگندگا ایں عزیز ڈولی ءَ، و مرچاں ما نگندگا ایں حیدر علی ءَ۔ ما برا لوٹوکیں شمئے، و شما مارا کہ لوٹے، گڑا ما شمارا لوٹیں۔ اے مہر ایشی توکا گیشی بیت۔ گڑا رویں یک پربندی ءِ نیمگا، پدا کائیں گوں شما حال احوال بئیں۔ تو زندگی نہ بی۔ یقیناً مردمے کہ مردمے گوما جڑیت ایں، مردمے گوں مردمے گوما رشتہ کنت، مردمے کہ مردمے ءَ را دوست داریت، مہر دنت، گڑا آئی ءِ سدگ پر آئی ءِ زند ءِ نوشی گوشگ بیت۔ زندگی پہ وشی وشیں، زندگی پہ نگیگی گران ایں۔ و جہد بکنے مردماں گوں وتا بجوڑینے و مردماں وتا چی گسر مکنے، مردماں وتا چی دور مکنے۔ بلے ما بدبختی ءَ گوشن کہ ما ہمے چیزانی توکا ایں، ما مہلوک ناراض کتا، ما رشتہ نہ جوڑینگا ایں، ما بند نہ بندگا ایں، ما سیادی و سیالداری ءَ را دور داشتا، ما وتی سیادی و سیالداری ءَ نزیک بکنیں، ما یکے دومی ءِ لوگا برویں، ما یکے دومی ءِ گوما مہر بداریں، گڑا یقیناً زندگی کنگ باز وشی بی۔ تو کہ یل دیئے گڑا زندگی نہ بی۔ شمئے ٹیلیفون کہ نہ باں، گڑا مئے پروگرام نہ بی۔ زیکیں روچ ءَ کہ من دیوان نہ کتگا، شمئے ٹیلیفون اتکاں۔ مرچیگیں روچ ءَ کہ من دیوان کنگا ہاں، شمئے ٹیلیفون گاراں۔ جاوید توار روگا نہ، من نزاں۔ ٹرانسمیٹر بلکنا ٹرپ کتا، آواز بلکہ روگا نہ، بلے پدا ہم ما ہمے امید ءَ چہ پر امید ایں کہ مئے اگر آواز ریڈیو ءِ دنیا ءَ روگا نہ ایں، گڑا مئے آواز سوشل میڈیا ءِ توسطا روگا نہ۔ بزاں یوٹیوب ءَ مئے گوشداروک استاں کہ سنگینیں گوہار شمع مسکین مارا گوشداری، او واجہیں برات واحد نوک آبادی مارا گوشداری، او واجہیں کماش پیرو چاکر علی ابرار مارا گوشداری، واجہ مقبول بگٹی چہ تمپا مارا سوشل میڈیا ءِ توسطا چی گوشداری۔ ما واجہ ہم گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ و ہمے دابا مارا صابر علی سجاد ماں دبئی ءَ امارات ءَ مارا گوشداری، ما آئی ءَ ہم گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ و مئے ہندی بلکنا مئے جند ءِ علاقہی گوشداروک انت، آ ہم مارا سوشل میڈیا ءِ توسطا چہ گوشداراں۔ ما اے کلانی گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ گڑا رویں یک پربندی ءِ نیمگا۔ جی۔ یک رجانکے تو گوشتی کنے، او یک قصہے تو گوشتی کنے، یک سرپدی تو گوشتی کنے کہ یک رندے قاضی ءَ چہ یک کشندہ ءَ را جست کت کہ تو مصر ءِ سروک انور سادات پرچا کشتہ؟ گڑا کشندہ ءَ پسو دات کہ آ سیکیولرے بوتگ۔ قاضی ءَ جست کت کہ سیکیولر ءِ بزانت چی انت؟ کشندہ ءَ بزاں کشوک ءَ گوشت، من نزاناں۔ دگہ یک انچیں ویلے بیت، دگہ یک انچیں معاملاتے بیت کہ مصری نبشتہ کار نجیب محفوظ چہ اروشیا رکیت و ہما کہ حملہ کنوکیں یا بیڑاور انت یا بیڑاور گرگ کہ بیتیں، گڑا قاضی ءَ چہ آ بیڑاور ءَ جست کنت، حملہ کنوک ءَ را جست کنت، تو پرچا نجیب محفوظ ءِ سرا ارش کتا؟ گڑا حملہ کنوک یا بیڑاور چہ نجیب محفوظ ءِ گدار کڈز آور نائبرہڈ، کڈز آور نائبرہڈ ءِ سوب ءَ۔ گڑا قاضی ءَ جست کت کہ تو اے گدار ونتگ؟ بیڑاور ءَ پسو دات، اناں۔ ہمے دابا دگہ یک ویلے ءَ قاضی ءَ چہ یک کشوکے ءَ، یک کشندہ ءَ جست کت، تو مصری لبزانت پراز پارا پرچہ کشتہ؟ کشندہ ءَ جواب گردینت، پرچہ کہ آ باجو گدارے بوتہ، باجو گدارے بوتہ۔ گڑا قاضی ءَ جست کت کہ تو چطور زانے کہ آ باجو گدارے بوتگ؟ کشندہ ءَ پسو دات، جواب گردینت، چہ آئی ءِ نبشتگیں کتاباں چہ۔ قاضی ءَ جست کت کہ تو آئی ءِ کجام کتاب ونتگ و زانتگ کہ آ باجو گدار انت؟ گڑا کشوک ءَ یا کشندہ ءَ گوشت، من آئی ءِ یک کتابے ہم نہ ونتگ۔ گڑا قاضی ءَ جست کت، پرچا؟ گشندہ ءَ پسو دات، من وانگ نہ زاناں۔ چہ زانگ ءَ چاگرد ءَ زہر شنگ نہ بیت و چہ زانگ ءَ چاگرد ءَ زہر شنگ نہ بیت، بلکیں چہ نابزانتی ءَ چہ چاگرد ءِ توکا زہرگ یا زہر شنگ بیت۔ مئے چاگرد ءَ ہمے دابیں و شیطانیں مردم چہ نادان و ناسرپدیں مردمانی ناسرپدی ءَ وتی کاراں شر کن انت و برے دین، برے ما بچاراں کہ دین ءِ نام ءَ گراں، برے غریب ءِ نام ءَ گراں، برے استان ءِ نام ءَ گراں، برے مذہب ءِ نام ءَ گرنت و برے قومانی نام ءَ گرنت، برے زبان و برے ٹک و کٹم ءِ نام ءَ آیانی سسا ءَ چہ زہر ءَ پر کن انت۔ باید نہ انت کہ ما یک چیزے کہ نہ زانیں، ما آئی ءَ را خراب بگوشیں۔ مارا مردمے زانگ ءِ واسطہ مردمے تہا پترگ لوٹی۔ ما تہنا گندیں کہ اشکتا کہ اے مہلوکانا زاہ گردینی، زاہ پرینی، زاہ دنت۔ و اے مردم، اے سکیں شیطانے و ترند زبانے و کسا وتی کرا نیلیت۔ آئی ءِ سبب چے بوت کت کن؟ ایشی ءِ واسطہ منا ترا پٹگی انت و منا ترا پولگی انت۔ منا ترا زانگی انت، منا ترا پہمگی انت کہ کئے مئے چاگرد ءِ توکا مئے آسری ہمراہ بیت و کئے مئے چاگرد ءِ توکا یک شریں کارے کت کنت و کجام کارست مئے کجام کارا کیت انت۔ اے درائیں چیز منا و ترا پہمگی انت، منا و ترا زانگی انت۔ مڑاہداراں، 0852411779 و 03172446760 سرا شمئے ٹیلیفون نیاگاں، نے کلوہے، نے کاگدے، نے فونے، نے مس کالے۔ گوشداریں اے جوانیں پربندا، پدا کائیں گوں شما حال۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، لیلی منی لیلی، نزاناں توار کئی ءَ؟ رحمت ہمراز ءِ باز جوانیں پربندے ءَ۔ مرچی جاوید ءَ ہم ضد کتگ کہ من ہچ کوہنیں سوت و پربند نہ دئیں۔ اگاں من دئیں گڑا من وتی تبیگاں دئیں۔ بلے باز وشیں سوت و پربند اتاں، شما ہم وشنود بوتے، ما ہم وشنود بوتاں۔ وہد یک بالوے بال کنت و روت، گوں دستونک ءَ۔ دستونک نبشتہ کتا محب بلوچ ءَ۔ غریبانی چک انت غریبانی لاپ، غریباں مکش کہ غریباں دلاپ۔ غریبانی چک انت غریبانی لاپ، غریباں مکش کہ غریباں دلاپ۔ نزانتگ منی بزگیں بیل و یار۔ نزانتگ منی بزگیں بیل و یار، وزیری کہ بیتیں منا کنت لاپ۔ غریباں مکش کہ غریباں دلاپ۔ کہ دل شاعرے ٹکر و چنڈ چنڈ، نہ سہڈینیت مرچاں گٹ و گلاپ۔ ترا چون من سرپد کناں تو نہ بئے۔ ترا چون من سرپد کناں تو نہ بئے۔ کہ زر و گبر ءَ تئی کپتگ آپ۔ گوں ہونانی مسک و دن و ہمبراں۔ گوں ہونانی مسک و دن و ہمبراں، نوں ڈیھ ءِ سرا بیا کنیں من تو گواپ، من تو گواپ۔ سخن فہمی ءِ نیکہ محب شاعرے، سخن فہمی ءِ نیکہ محب شاعرے، منی شعراں وانیت نہ کنت واہ و چاپ۔ غریبانی چک انت غریبانی لاپ، وزیری کہ بیتیں منا کنت لاپ۔ مڑاہداراں، دستونک ات محب بلوچ ءِ، یقیناً شمارا دوست بوت۔ نوں دیوان ءِ گڈی وہد اتک، 2 منٹ پش کپتگ انت، گوں ہمے پیغام ءَ، گوں ہمے کلوہ ءَ، گوں ہمے گوشتن ءَ، گوں ہمے گپ ءَ چہ شما چہ لوٹیں اجازت، چہ شما چہ لوٹیں اجازت۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ گوشتن ءَ کہ ہر مسلمانے کہ دومی مسلمان ءَ را وش بداریت، تا اللہ دوست بداریت، وش بداریت، تا اللہ آئی ءَ را گوں آئی ءَ مہر و دوستی ءِ نظرا داریت یا سید کنت۔ لوٹیں اجازت، اللہ ءِ گنجی رحمتانی باہوٹ بات۔ انتظارا تئی نشتگاں۔